घोरो दुआ घोरो पथरा मथे करो जो मिठे मालिक के बजायो खुदा ही मुसीबत डाले अल्लाह बाप है करन चाहिए लाए अल्लाह मंदा नसालो कलाफ को बड़ा आफियत अल्लाह मंदा نسالو کلافا والعافیتا والمعافات دائمتا دین و دنیا والآخرت دین و دنیا والآخرت والفوز بالجنت والفوز بالجنت والنجات من النار اللهم اغفر لي ورحمني اللهم اغفر لي ورحمني وتب علي انك انت التواب اللهم اغفر لنا قبل الموت اللهم اغفر لنا قبل الموت ورحمنا عند الموت ورحمنا عند الموت ولا تعذبنا بعد الموت ولا تعذبنا بعد الموت ولا تحاسبنا يوم القيامة انك على كل شيء قدير اے کائنات جا خالق اے اساں جا مالک معبود مخصوص ہر کا شان جے ہکڑائی جے پیارے نبی کریم صلی اللہ علیہ وسلم جے محبے اساں دی حالت